بسم اللہ الرحمن الرحیم اللہم لک الحمد و حمد شاکرین لک علی مصابہم الحمد للہ علی عظیم رضیتہ اللہم ارزقنی شفاعت الحسین علیہ السلام یوم الورود وثبت لی قدما صدق عندك مع الحسین و اصحاب الحسین الذین بذلوا موجهم دون الحسین علیہ السلام. 70,000 مقبول حج دا ثواب مولا حسین دے قاتل تے ہک دفع لعنت کرنا. میں لعنت دی تسبیح پڑھساں واجب نہیں اوجب سمجھ کے ہر بندہ کوشش کرائے نال بے شمار آدھے روائے. اللہم خسانت والا ظالمن بلان منی و بدا بہی اولن ثم ثانیہ و ثالثا و رابعہ اللہم لان یزید خامسا والان عبید اللہ بن زیاد و ابن مرجانا و عمر بن سعد و شمرا و آل ابی سفیان و آل زیاد و آل مروان الی یوم القیامہ. رب صلی علی محمد و آل محمد. درود پڑھو آخری بندے تک سارے مو. اگر ناراض نہ سمجھو, ناراضگی نہ سمجھو تا ناراضی نہ تھی وہ تا حسین دے ناتے ڈوڈو چار چار قدم تھوڑے تھوڑے اگا آونجو. تکلیف کرو چا نیاز حسین میں لفظ استعمال کیتا ہے ڈوڈو چار چار قدم. مجلس دا ماحول کوئی نہیں تھا, ختم ہو گیا مجلس دا ماحول. ڈوڈو چار چار قدم چاچا تشریف گھدی آؤ تسائی تھوڑے نالا لگے آؤ لگے آؤ جوان بھائیو تسائی لگے آؤ بھائی جان اگا آونجو. ڈوڈو چار چار قدم نیاز حسین مجلس دا ماحول ذرا سونا تھی. ویسے ایک سلوات پڑھو تاکہ فرشتے ثواب لکھ چھوڑ. اٹھواں تاجدار امامت والی خراسان اپنی زبان عفت و عصمت و طہارت نال پہ فرمیندن کائنات دا جیڑا جیڑا بندہ خشوع و خضوع نال اسا 14 تے سلوات پڑھ دے اندے رزق وچ کمی نہیں آ سکدی. اچھی سلوات سر. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری حسینیت. ثبوت دیو ہاتھ بلند کر کے بھی سادہ مذہب اچھا بھی ہے بلند بھی ہے بالا بھی ہے. حسینیت یزیدیت سیدہ سین دا حق کھاون والے حرام زادہ تے لعنت. سیدہ سین دا دروازہ جلاون والے کتا حرامیاں تے لعنت. سلوات اتنی بلند پڑھو جتنا تھوڑے دلاں تے اذہان وچ حسن حسین دی ماں دا مقام بلند ہے. زاکری بہت ڈھیر ساری سستی تھی گئی ہے. دو چار سال اگے زاکر استاد نال گزرے دے ہیں تے ہن تا جے بند ڈوڑا سیڈی پکائی ہے چ دھوتی چا کے منبر تے آ گئی ہے تے بھی ہٹ من مائیں زاکر. ٹھیک ہے خدا واسطے تھوڑا جیا میرٹ ہونا چاہیے دا. چنگے پڑھن والے بیٹھے راندن تے بند ڈوڑے والے جے کو سدھی زاکری دی ابجے تے الف تے بے تے نہیں پتہ او اگو جا کے دعوتی نال بھڑ دے بے سکو ہٹ من جلدی. ایک سلوات پڑھو آخری بندے تک. ایک فرمان سنائنا چھٹے محمد دا تاکہ ساری سستی تے گرمی چاہ کے دو چار کلومیٹر تے کہیں بے بخت منافق دا گھاروں سی اندے گھار بھکا دے سا. چاچا سنا دے ماں فرمان. اچھا جڑے این ہاتھ بدی بیٹھن میں کو کیمیں پتہ لگ سی بے انہاں دے روح ہے کیمیں پتہ لگ سی. ہاتھ کھول اچھا حیاتی ہو اللہ حیاتی کریم الانگ سامنے آب ہے اگے سامنے باندھا ہے آجن تیتے سامنے آب ہے. کتاب دا نائے توالع الانوار لکھن والا ایران دا عالم چھویں لالے ولایت دا فرمانے بھئی چھویں لالے ولایت فرمائے بھئی میرا دربار لگاؤے. کتاب دا نام توالع الانوار چھٹے محمد دا فرمانے چھٹے محمد دا پاک دربار لگاؤے. چاچا جان زمانے عفت و عصمت اپنے خطبے جاریے ایک بندہ بھاج کے آئے آ کے پہلے امام دے ہاتھ چوم اس وقت قدم چوم کیا دے چھٹا محمد اللہ دی اتنی بڑی کائنات ہے میں کو زبان امامت نال فیصلہ کر کے دسا ای اللہ دی پوری کائنات ہے بندے دا بچہ کیڑا ہے شیطان دا بچہ کیڑا ہے. نارا سنایا وے لیکن کوئی ملا مار نارا نہیں آیا کہیں نہیں.
ਮੌਲਾ ਕਿਆ ਫਰਕ ਹੈ ਏਡੀ ਵੱਡੀ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਦਾਤ ਹੈ ਕੋਈ ਮੁੱਛਾਂ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕੋਈ ਦਾੜੀ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕੋਈ ਵਤਨ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕੋਈ ਇਲਾਕੇ ਦਾ ਫਰਕ ਹੈ ਪਰੇਸ਼ਾਨ ਥੀ ਗਏ ਵੇ ਮੌਲਾ ਮੁੱਛਾਂ ਦਾੜੀ ਦਾ ਫਰਕ ਹੈ ਵਤਨ ਦਾ ਫਰਕ ਹੈ ਇਲਾਕੇ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕਬੀਲੇ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕੋਈ ਕੱਦ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਛੱਟੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਕਹਿ ਕਸ਼ਾ ਤੇ ਤਬਸਮ ਦੀ ਲਕੀਰ ਬਣ ਕੇ ਆਈਆਂ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਸਾਇਲ ਨਾ ਘਬਰਾ ਇਨਸਾਨ ਦੇ ਬੱਚੇ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਬੱਚੇ ਨਾ ਕੌਮ ਦਾ ਫਰਕ ਹੈ ਨਾ ਵਤਨ ਦਾ ਫਰਕ ਹੈ ਨਾ ਇਲਾਕੇ ਦਾ ਫਰਕ ਹੈ ਮੌਲਾ ਫਰਕ ਕਿਹੜਾ ਹੈ ਆਦਨ ਫਰਕ ਹੀ ਉਹ ਕੁਝ ਵੰਜ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਚੱਕਰ ਲਾਓ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਹੋ ਵਣੇ ਸਮਝੇ ਇਨਸਾਨ ਦਾ ਬੱਚਾ ਹੈ ਜਿਹੜਾ ਵਿਗੜ ਵਣੇ ਸਮਝਾ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਬੱਚਾ ਇਹ ਜਿਹੜੇ ਈ ਹੱਥ ਬੱਧੀ ਬੈਠੇ ਹਨ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹਨਾਂ ਨਾਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਇਆ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਵੱਜ ਗੱਜ ਕੇ ਚਾਇਆ ਕਰ ਇਵੇਂ ਚਾਇਆ ਕਰ ਜਿਵੇਂ ਜੰਗਲ ਦਾ ਸ਼ੇਰ ਸ਼ਿਕਾਰ ਤੇ ਹਮਲਾ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ ਦਾ ਹੀ ਕਈ ਚਾਚਾ ਮਲੰਗ ਤੇ ਉਹ 24 ਘੰਟੇ ਕਰੇਂਦਾ ਆਈ ਅਲੀ ਅਲੀ ਕਿ ਕਰੇਂਦਾ ਆਈ ਤੁਹਾਡਾ ਗਰਮੀ ਜਿਤਨਾ ਬੋਲ ਪਵਾਉਣਾ ਲਾਹੌਰ ਬਣਾਈ ਬੈਠੇ ਵੇ ਉਹ ਕਿ ਕਰੇਂਦਾ ਆਏ ਚਾਚਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰੇਂਦਾ ਹਿੱਕ ਦਿਹਾੜੇ ਉਹ ਤਕੜੇ ਚੰਗੇ ਹੱਟੇ ਕੱਟੇ ਮੌਲਵੀ ਨੱਪ ਕਿੱਦਾ ਤੇ ਉਸ ਆਖਿਆ ਵੀ ਅੱਜ ਮੈਂ ਤੇਰਾ ਘੁੱਟਣੇ ਗਾਟਾ ਬੈਠੇ ਹੋ ਚਲੇ ਗਏ ਹੋ ਅੱਜ ਮੈਂ ਤੇਰਾ ਘੁੱਟਣੇ ਗਾਟਾ ਸਾਜ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਕੋ ਨਜਫ ਦਵਾਲੀ ਕਰੀਮੈਨ ਸ਼ਿਬਲੈਨ ਸੈਯਦੈਨ ਦਾ ਪਾਕ ਬਾਬਾ ਤੇਰੀ ਮਦਦ ਕਰਨ ਨਜਫ ਵਿੱਚ ਛੋੜ ਕੇ ਦੇਖਾ ਆਂਦੀ ਹੈ ਜਾਂ ਇਵੇਂ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਡੱਟ ਬਣਾਈ ਵਧਾਏ ਹੋ ਸਕੇ ਆ ਮੁੱਲਾ ਅਕਲ ਦਾ ਇਲਾਜ ਕਰ ਇਹਦੇ ਮਾਮੂਲੀ ਕੰਮ ਵਾਸਤੇ ਮੈਂ ਨਜਫ ਦੇ ਵਾਲੀ ਕੋ ਤਕਲੀਫ ਨਾ ਦਿੰਦਾ ਤੈ ਮੌਲਵੀ ਵਾਸਤੇ ਤਾਂ ਮੇਰਾ ਡੰਡਾ ਤੇ ਮੁਤਾਰ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਡੰਡਾ ਮਰੇ ਸਾ ਹੁਣੇ ਆਪਣੇ ਤੈਨੂੰ ਨਾਨਕਾ ਡਾਰਕਾਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਸੀ ਮਲੰਗ ਆਈ ਲੇਕਿਨ ਮੈਂ 5 ਸਾਲ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹਾਂ ਦਰਸ 3 ਸਾਲ ਰਹੀ ਹਾਂ ਉਸਤਾਦ ਨਾਲ ਜ਼ਾਕਰੀ ਏਡੀ ਸਸਤੀ ਨਹੀਂ ਜਿਤਨੀ ਦੁਨੀਆ ਬਣਾਈ ਹੈ ਚਾ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮਲੰਗ ਆਈ ਲੇਕਿਨ ਉਸਦਾ ਭੰਗ ਨਾਲ ਹੀ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਾ ਆਈ ਮਲੰਗ ਆਈ ਲੇਕਿਨ ਉਸਦਾ ਸਿਗਰਟ ਨਾਲ ਹੀ ਐਸਨ ਜਿਵੇਂ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਾ ਆਈ ਮਲੰਗ ਆਈ ਅਲੀ ਦਾ ਇਹ ਜਿਹੜੀ ਕੋਪੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਡਿੱਠੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਜੀ ਹੁੰਦੀ ਉਸਦਾ ਕੋਪੀ ਨਾਲ ਹੀ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਾ ਆਈ ਸੁੱਚਾ ਤੇ ਖਾਲਸ ਮਲੰਗ ਆਈ ਅਲੀ ਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਮੈਂ ਸੱਚਾਂ ਦੇ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜੋ ਕੇ ਸੱਚ ਗੱਲ ਨਹੀਂ ਖੜਾ ਦੱਸੈਨਾ ਅਮਰ ਬਿਲ ਮਾਰੂਫ ਕਰ ਨਹੀਂ ਨਿਲ ਮੁਨਕਰ ਕਰ ਤੇਰੀਆਂ ਕੋਠੀਆਂ ਬੰਗਲੇ ਜਾਇਦਾਦਾਂ ਅਲੀ ਨਹੀਂ ਦੇਦਾ ਅਲੀ ਹਸੀਅਤ ਨਹੀਂ ਤੇਰੀ ਨੀਅਤ ਦੇਦਾ ਚੌਖਾ ਦੌਲਤਮੰਦ ਨਹੀਂ ਸੰਤਮਾਰ ਤੂੰ ਬੇਗੌਰੀ ਕਰ ਗਏ ਕੋਈ ਉੱਠ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉੱਠ ਵਿਚੇਂਦਾ ਉੱਠ ਦੇ ਉੱਤੇ ਲੜ ਕੇ ਖਜੂਰ ਦੇ ਟੋਕਰੇ ਵਿਚੇਂਦਾ ਪੂਰੇ ਅਰਬ ਵਿੱਚ ਕੋਈ ਵੱਡੀ ਦੁਕਾਨ ਐਸ ਕੋਈ ਸ਼ੀਸ਼ੇ ਮਾਣੀ ਵਾਲੀ ਐਸ ਕੋਈ ਪਰਾਡੋ ਦਾ ਮਾਲਿਕ ਆਈ ਕੋਈ ਰਕਬਾ ਦਾ ਮਾਲਿਕ ਆਈ ਕੋਈ ਲੈਂਡ ਕਲੋਜ਼ਰ ਦਾ ਮਾਲਿਕ ਆਈ ਚਾਚਾ ਜਾਨ ਖਜੂਰ ਦੇ ਡੋਕੇ ਵਿੱਚ ਇੰਦਾ ਲੇਕਿਨ ਅਲੀ ਨਾਲ ਜੋ ਮੁਹੱਬਤ ਐਸ ਭਾਈ ਐਸਨ ਅਲੀ ਜੈਸਾ ਇਮਾਮ ਇਹਦੇ ਕੋਲ ਟੁਰ ਕੇ ਆਵੇ ਹਾ ਇਹਦਾ ਮੋਂਡਾ ਹਲਾ ਕੇ ਆਖਿਆ ਮੀਸਮ ਤਮਾਰ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਥੱਕ ਪਈ ਉਸੇ ਮੰਜ ਰੋਟੀ ਖਾਬਾ ਲੱਤ ਚੱਕਰ ਮਾਰਾ ਤੇਰੀ ਪਿੰਡ ਜਾਣੇ ਮੈਂ ਅਲੀ ਜਾਣਾ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਮੀਸਮ ਤਮਾਰ ਦੀ ਜੁੱਤੀ ਤੂੰ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਹਰਾਮੀ ਜਿਹੜਾ ਹੱਥ ਤੇ ਪੇਰ ਬਣਾਏ ਨਾ ਜ਼ਾਕਿਰ ਭਾਈ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਇਹ ਹੱਥ ਤੇ ਪੇਰ ਬਣਾ ਕੇ ਨਾ ਤੇ ਪਸੇ ਪੁਸ਼ਤ ਇਹ ਤੇ ਆਪ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਕੁੱਤਾ ਬੈਗ ਤਖਤੇ ਮੁੱਛਾਂ ਹੀ ਵਟੇਂਦਾ ਬੈਠੇ ਤਵੱਜੋ ਹੈ ਮੁੱਛਾਂ ਹੀ ਵਟੇਂਦਾ ਬੈਠੇ ਲੱਤ ਦੇ ਉੱਤੇ ਲੱਤ ਚਾੜ ਕੇ ਆਦਾ ਬੈਠੇ ਮੀਸਮ ਤਮਾਰ ਮੈਂ ਤੇ ਗੁਮਨਾ ਕੀਤਾ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਨਚਾਇਆ ਕਰ ਹੁਣ ਤਖਤੇਦਾਰ ਤੇ ਸੂਲੀ ਤੇ ਲਟਕਾ ਖੜੇ ਖਾਰਦਾਰ ਤਾਜ਼ੀਆਨੇ ਤੇ ਤੇ ਕੋ ਨੋਕਦਾਰ ਧਾਰਾਂ ਵਾਲੇ ਤਾਜ਼ੀਆਨੇ ਪੈ ਲੱਗ ਦੇਣ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮਜ਼ਾ ਆ ਗਿਆ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਇੱਕ ਸੁਲਤਾਨ ਉਸ ਜ਼ਾਕਰੀਨ ਦੀ ਬਰਸੀ ਦੀ ਮਜਲਿਸ ਹੈ ਮੈਂ ਬੰਦਾ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਦੇ ਫਜ਼ੀਲਤ ਅਲੀ ਸੁਣ ਕੇ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਹਲ ਨਹੀਂ ਸਕੀ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਭਾਵੇਂ ਜੋ ਸੂਲੀ ਤੇ ਆਈ ਉੱਥਾਂ ਹੀ ਸ਼ੇਰ ਵਾਂਗੂ ਕਰਵਟ ਕੀਤੀ ਇਸ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਥੁੱਕ ਛੱਡ ਗਿਆ ਦੇ ਕੁੱਤਾ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਕਰ ਮੇਰੇ ਕੋ ਮਜ਼ਾ ਹੀ ਆ ਜਾ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਇਹ ਚੁੰਡਾ ਨਾਲ ਨਾਰਾ ਨਹੀਂ ਲਾਇਆ ਕਹਿ ਮੌਲਵੀ ਦੀ ਪਾਣ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗ ਗਈ ਥੋਕੂ ਗਰਮੀ ਡਾਢੀ ਹੈ ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਇਸ ਚੁੰਡਾਲੇ ਖਤਮ ਕਿਰਦਾਰ ਦਿਖਾਓ ਪਤਾ ਲੱਗੇ ਤੂੰ 5-12-14 ਦਾ ਮੁਰੀਦ
مقصد حاضری آئی جتنا میرا حق بندا جتنی دیر میں بہن آئی اتنی دیر میں بیٹھا میرے بعد مولا دی بہت خوبصورت مدہ میرے بھائی ملک شہید عارف صاحب خطاب کر سن میں تو کو ایک جملہ مصیبت دا سنے نا ایویں نا سچیندا کھڑو تک کیڑا درد پڑا دو گھنٹے تو میں بیٹھا رہی ہوں کہیں ذاکر اس معصومہ دے دکھ نہیں پڑے میرا دل لے تو کو آج دیگر ڈھل دیے لے اس بی بی دی شہادت سناواں جڑی 4 سال دے سنچ بڑھڑی ہو گئی ہے واہ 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 اجرکم من السیدہ اجرکم من الزہرا ہزار دفعہ چاکھاں میں کو زور لائے یا کو طاقت صرف کیتی ہے چاچا جان بزرگ آلے میں دھات نہ بن سے چاچا جائیں دے کاجو منی ٹوت پوترا لے ہو میں تھوڑا نو کراں دم نے وقت گنجائش نہیں بزرگ عالم دین پڑھ دے راندے ہیں دعا منگو شل مجلس پڑھ دیاں میں مر بننا عالم دین کل مومن ازادار موالی حلالی پوچھے نا علامہ صاحب موت کیوں منگ دیں ماتم کر کے آکھے روین دی ای اگلے اے او دی حسین دی جن دی عمر تھوڑی ہے ڈک دے رہے ہیں چاچا جان ڈک کیڑے لے ڈھیر ہوئے اس اکبر کو ورچی لگی تب اڑڑی ہوئی یا عباس تے بازو کلم ہوئے تب اڑڑی ہوئی یا قاسم دی گنڈڑی حسین خیمے گھنن تا بڑھڑی ہوئی رب دی قسم چاچا تیری زیفی دی قسم بڑھڑی اس سے لے ہوئی ہے جدہ دا محرم دی دی گیرا ایو ٹائمہ خنجار چا ہاتھ پا کے آ دیئے نمار اندے چھڑا وانا لکوئے سبحان اللہ سبحان اللہ اللہ عظمت للہ ایک لفظ ہے میرے سامنے میں گزارش کر کے ایک وینڈ چک ریسا میرے نجات واسطے بخشش واسطے ہنجو کافی آ گئی ہیں ہون تذاکری روخی تبدیل کر گئی ہے جن دے نال 35 بندے کوڑے رومن والے ہوویں ذاکر او منا ویندا شیاں چ میں لعنت بھیجنا ایسے حرامیاں تے تسی لعنت بھیجی کرو اور قطن انہاں لوگان دے نال اٹھنا بیٹھنا بولنا چالنا ختم کرو دفاع کر اپنی قوم دا تیرے کول ایہو نجات دا ذریعہ حسین دی مجلس ایک کوئی ڈرامہ بنا چھوڑا نہیں بس ختم اے پکی شاہ مردان دی سید آزادی آئی احسن بھائی بس ختم میں کشتی کنارے ساحل دے نیڑے لا چھوڑی کربلا گئی ہے زواری تے اعلان ہوئے قافلے والو عباس دی تلمی قبر دا دروازہ کھل گیا سی آزادی اللہ جانے بوتل پانی دی کتھو چاہی ودی عباس دی قبر دا پانی بھرائس دیکھ سے میں تو تیری ہن جاسی نا ذاکر گھر لوگو تو سا رب دی قسم راز اس سے لے کھلے جدہ ایو قافلہ شام گے تے سلارے قافلہ کے سامنے دیکھو جھکی جی جاتے حسین دی دھی سکینہ دی قبرے چاچا جان پکی شاہ مردان دی سی آزادی جلدی دے نال گئی ہے کمرچ بیگ کھولے بیگ چو بوتل پانی علی کڈھی ہے سکینہ دی قبر تے پانی رکھیا دیے قبر چو بہرا چاچے غازی پانی بھیجے بابا علی دی اجائی راضی ہونی او ماتم کرن والا دا محرم دی دی گرائی منگ دی رہی آدھی بالو کتاراں بناو میرا چاچا پانی واہ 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 علی دی اجائی راضی ہونے بھائی ختم سال رہی قید سال دی قید اچ سوال چکرو بھائی علی رضا سڈا بالیں پتریں بھرائیں عزیزیں دس شام دی قید اچ سال اچ حسین دی دھی کش منگیے کوئی کھانا کوئی ستو دا شربت ہر صبح تے ہر شام آدی آئی شامیو مدت گزرن والی ہے میں اجڑی کو میرے بابے دا گٹا ہویا سر تڑے ہو واہ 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 علی دی اجائی راضی ہونی بھائی میں تو سمجھا تو سا تھک پہ ہو سو ہزار دفعہ چاکھاں چاچا جان سر منگ دی آئی اپنے آپ کو دیا سکینہ بھائی احسن بزرگان دے یقیناً درجات بلان دن جنہاں دا کلم چلدا لکھ دے 14 آل محمد ہیں ٹھیک ہے سچ کھڑا دا جڑے بند ادھا لکھ کے راتی سمجھے نا نا اے اس مرحوم دی برسی ہے جو صبح اٹھے نا تا امام زمانہ اگو بندی مکمل کر رکھ دیا نے امام دی مہوری لگی پئی ہوندی ہے دست خاتی تھا کیڑی روحانیت والی مجلس ہے کیڑا سونا ذکر اللہ لعنت کرے انہاں حرامیت جنہاں تماشا بنائے چاچا جان سال منگس اپنے آپ کو دیے سکینہ اللہ ایسا واسطہ دے جڑا واسطہ اللہ خالی نہ بلا میں ایک اشارہ کر ویسا دیکھے میرا اشارہ میں 5 دفعہ دا بھین بھرا دا زبارا چاچا جان ایویں دست دعا بلند کیتیس میں پڑھا لکھا ذاکر ہاں اے او لفظ ان جڑے حسین دی دھی دی زبان چوں نکلے دست دعا بلند کر کے ایو کو جادی بیٹھی ہے اللہم بے حق کے جدتی آرے نی ابھی میرا اللہ تکو واسطے میری دادی زہرا دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں تھوڑے بندہ ہے کی دیئے یار
جی ہزار دفعہ آخا میرے اللہ تے کو واسطے میری ڈاڈی زہرا دے شکست پہلو دا آج میں کو بابا تا ملا چا چاچا جان شام تنا قرآن دی قسمیں زلزلہ آ گیا یزید ستا ہویا تختے حسین دا سر ریشم دے رومال دے تلے اتے لئین علی لان ستا ہویا رومال ہٹے چھت نال غریب دا سر کھڑ کے بھین دینا سڑ مار کے آخا نے زینب میرے دیکھیں بھائی مسائب کھڑ پڑ دا زینب عبرت دا کٹھا حسین پیا پوچھ دئی تو جو ادی بھائی والے میں کو ہک گل دا جواب دے ایک کوئی ویلے میری سکین نندے روان دا میں نا کھدا محرم ہر کوئی روے میری مظہومہ نہ روے مرحبا مرحبا اجرکو من الزہرا میری دھی کو چپ کرا چاچا جان سپاہی لائن اٹھا ادھے دسا قیامتے ادھے نہیں کہہ دین سر بیٹھی منگ دیئے جے سر نہ ملا شام برباد اے حرامی ادھے کوئی ہک طریقہ میری شام بچامن دا ختم سپاہی ادھے ہک کو طریقہ ہے حسین دا کٹا ہویا سر جلے سر ملن دے بعد میں زمانت دینا میں ہوں تک تیری منت نہیں کی تھی این جملے تے بھین بھیرا دا چھوٹا جیڑا ادنا مدہ خانہ تیرا وطن دا نوکرا حت بن کے آدھا پیا این جملے تے ہر ازادار تے واجبے تیری ہائے نکلے سپاہی ہس کے کھڑا دے سر دے سے نہ حسین دا سر ملن دے بعد میں تے کو زمانت دینا سر ملن دے بعد نہ ہو سی نہ پیو کرو سی سپاہی حسین دا گٹ ہویا سر جائے قید خانے دے دروازے تے آیا دے قیدی بہرا بابا ملن آئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تہاڈا گرمی جی اتنا گریا حسین دی ماں دی قسم اے کافی ہے نجات وقت بخشش واسطے بہت روندے بیٹھے ہو سر جائے نے کڑیاں لے اتاں تے سجا سر جائے ہے سجے دیٹھن بین نظر نہیں آئی کھبے دیٹھن نہیں آئی رات اکھیاں دی بدھ گئی ہے رو گیا دن پھپی اماں میرے بابے دے سینے تے سمنا لکین گئی ہے آلیا دی آواز آئی ہے سجاؤ دو سامنے مٹی تے بہن بیٹھی رون دی ہے او کچھی دے ماتمیو سجاؤ دی رات بدھ گئی ہے رو گیا دن سکینہ غریباں تے نراز نہیں تھی ویندہ جلدی آؤ بابا ملن آئی سجے کھبے دیکھ گیا دیکھ گتھے میرا بابا بیمار آدھے رومال ہٹا کچھی دے ماتمیوں بچی میں بیٹھیے جی میں نمازی باندھائے سال دے بعد سکینہ رومال ہٹائے کیڑا منظر آئی سجے دیاں ظلفہ کھبے کھبے دیاں ظلفہ سجے بچی موت موچ رکھے آئے پہلا وین کر گیا دیے دسا دے گلد زرب گئے ماری نوچا وین کر گیا دیے دسا دے کو خون دی مین دی گئے لائی اللہ گائے تری جائی ہو جی ہوئین آئی شام دی نگری حال گئی ہے آدھیے بابا اکھبال او میں جو دیکھ میں بڑھڑی ہو گئی آدھیے میری گمر جھوگ لعنت اللہ ہے آدھا میں